السلام علیکم دوستو، کیا حال چال ہیں؟ ٹھیک ہو، خیریت نال ہو؟ امید کرنا آپ تمام خیریت نال ہوسو۔ میں ویندا پیا اپݨے دوستاں دے نال ہوٹل تے چاہ پیوݨ، تے آؤ تہاکوں ݙکھیندوں ماحول، چس چیندوں کیویں ماحول اتھاں۔ ٹھیک ہے، اے میرے دوست ہن، اے میرے نال ڄلدے پن سئیں ہوٹل تے، باقی ماحول تہاکوں ہوٹل تے ڄل تے ݙکھیندوں۔ ڄلو بھائی۔ اسیں ہوٹل تے، اے ویو ہے ساݙا جیڑھا اتھاں جتھاں کیمپ تے رہندوں۔ ٹھیک ہے، تہاکوں مزید ماحول ڄل تے ݙکھیندوں کیویں ماحول اتھاں، چس چیندوں۔ تہاکوں ماحول ݙکھیندوں جتھاں اساں ہوٹل تے ویندے پئے ہاں چاہ پیوݨ اپݨے دوستاں دے نال۔ اے میرے دوست ہن سئیں گل زمان بھائی، اوندے نال ہن شہریار بھائی، اسامہ صاحب۔ اساں اے ترے ڄݨے اپݨے دوست ویندے پیوں چاہ پیوݨ۔ مزید تہاکوں ویو اڳی تے ڄل تے ݙکھیندوں۔ ہݨ اساں پڄ ڳئے ہیں سئیں مین روڈ تے، اساں ویندے پئے ہیں ہوٹل تے۔ ہوٹل بالکل ساݙے نزدیک، اساں اتھاں پہنچݨ والے ہاں سے۔ ساݙے دوست ساݙے موجود ہن۔ اے ویو ہے وے اڄ دا ماحول ہے، چس چاؤ سئیں۔ ݙیکھݨ والے تمام دوست ماحول ݙیکھو۔ اے ساݙا سئیں بائیک ہن سئیں، جتھاں اساں ڈلیوری وغیرہ کریندوں۔ باقی ماحول ݙیکھو سئیں، موسم کوں انجوائے کریندے اساں ویندے پئے ہیں۔ اے چس چاؤ سئیں، اے بالکل روڈ دے مناظر چیک کرو۔ ساݙا ویو ہے سئیں، جتھاں اساں رہندوں، کیمپ ہے ساݙا۔ اے بالکل ݙیکھو ساݙا مین چوک ہے، اتھاں اساں رہندوں سئیں۔ اے ساݙے دوست ویندے پئے ہن ساݙے نال، اساں چاہ پیوݨ ویندے پیوں سئیں۔ دوست چاہ پیندوں، اتھاں ہوٹل تے پہنچ تے مزید تہاکوں چس چویندوں۔ اے مین ساݙا روڈ ہے، جتھاں اساں ویندے پئے ہیں چاہ پیوݨ۔ اساں ہوٹل تے پہنچ ڳیوں۔ اے ویو ݙیکھو، اے ہوٹل دی متبادل جیڑھا جگہ ہے، اتھاں اے ویو ہے۔ ویو ݙیکھو، بڑا بہترین ویو ہے سئیں۔ اساں ڄلدے ہیں اسیں ہݨ ہوٹل تے، ہوٹل تے پہنچ ڳیوں سئیں ٹی ڈیز تے۔ میرے دوست پہلے ہی پہنچ چکے ہن تے اتھاں چاہ پیندوں، چس چیندوں، ماحول ݙکھیندوں تہاکوں۔ میرے دوست پہلے پہنچے کھڑے ہن، تہاکوں انہاں نال وی ملاقات کریندوں۔ اے سئیں ہوٹل ہے، اساں جتھاں آ ڳیوں ٹی ڈیز۔ اے میرے دوست پہلے ہی میرے کول پہنچ ڳئے ہن چس چاوݨ دی خاطر۔ گل زمان بھرا، شہریار بھرا، اسامہ، اے سارے بھرا ہن، دوست ہن جیڑھے ساݙے نال چاہ پیوݨ ہن۔ اے سئیں ٹی ڈیز ہے، اتھاں اساں چاہ پیوݨ، چس چیندوں۔ سئیں ول چاہ آ ڳئی ہے، چاہ آ ڳئی تے چاہ دی چس چیندے ہیں اسیں۔ چیک کرو سئیں چاہ، خالص چاہ، دودھ پتی چاہ ہے سئیں ٹی ڈیز آلی۔ چاہ پڄ ڳئی ہے سئیں۔ اتنی مزیدار ہے کہ ماشاءاللہ اساں اے چاہ ہک دفعہ پی تے ول دوبارہ منگویندے پیوں، اتنی اچھی چاہ ہے۔ گل زمان بھائی، چاہ مزہ ݙتے، مطلب ہے کہ جیڑھی دوبارہ منگویندے پیوں نا، چاہ بہت مزیدار ہے۔ تے اساں ول ٻیا چاہ دا مزہ چاہندے ہیں۔ کیا بات ہے، چس چاہ دی سئیں، چاہ کمال چاہ ہے۔